سبحان اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نورا من نور اللہ وعلی آلک واصحابک واہل بیتک یا سیدی یا سیدی یا محمد رسول اللہ۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوستدار جملہ یارم، تا بہ اولاد علی۔ مذہب حنفی دارم، ملت حضرت خلیل۔ خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ بعد از کلام سامعین کرام، اللہ رب العزت جل وعلا دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ہک مقام توں آیت پاک تلاوت کرݨ دا شرف حاصل کیتا۔ دعا اللہ کہ عظیم آیات بینات دا صحیح مفہوم، معنی مطالب، ترجمہ، تفسیر، تشریح سݨاوݨ دی اللہ توفیق بخشے۔ اللہ رب العزت اڄ دی اے مقدس محفل اپݨی بلند پاک بارگاہ وچ قبول فرماوے۔ اللہ دی پاک بارگاہ وچ دعا پیندے ہیں، جس مقصد نال مقدس محفل دا اہتمام کیتا ڳیا، اللہ او جائز نیک مقصد پورا فرمائے۔ تحدیث نعمت دے طور تے اظہار تشکر واسطے اور حصول برکت واسطے مقدس محفل دا اہتمام بھی کیتا ڳیا، تاکہ جیڑھے زمین دے ٹکڑے دے اتے سئیں دا ذکر تھی پوسی، رب دی رحمت وس پوسی۔ جماعت اہل سنت دا صرف اڄ ساݙا ایہو عقیدہ نہیں، بلکہ آقا کریم دے پاک فرامین دا اگر غور نال مطالعہ کرو جا، صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دا ہک سوہݨا طریقہ مبارک ہوندا ہے کہ سرکار جلے اپݨی نشست نبوت اتے موجود ہوون ہا تاں سئیں دا چہرہ تکی رکھدے ہن۔ اگر سرکار سیدہ ام المؤمنین اماں عائشہ دے حجرے پاک اچ لنگھ ونڄن ہا تاں ول صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین آقا کریم دے اوصاف بیان کریندے ہن۔ ول اکھاں ݙٹھا او حال انہاں لوگاں کول ٻہہ کے سݨدے ہن کہ جو کہ آقا کریم دی ذات پاک دے وچوں انہاں چیزاں دا اظہار تھیندا ہے۔ اے کیوں کریندے ہن؟ ایں وجہ واسطے کہ سئیں موجود ہوون ول وی رحمت ہووے، اور سئیں جلے اپݨی نشست مبارک تے نہ ہوون، ذکر چ ہوسی پیا تاں تے رب دی رحمت وسدی رہسی۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین ایسے کہ جنہاں دا ناں سیدنا صدیق اکبر ہے، اور جیڑھے حضرت سیدنا عثمان غنی سرکار ہیں، حضرت سیدی عمر بن خطاب ورگے جوان ہیں، اور سیدنا حیدر کرار ورگے ہیں کہ جنہاں نے اپݨی زندگی اقدس دے اندر اے معمول بݨایا ہویا ہے کہ ساݙا کائنات دے اندر کوئی ایسا لمحہ نہ گزرے جیڑھا ذکر مصطفیٰ توں خالی ہے۔ اساں وقت دی قید نہیں ݙیہدے کہ وقت ہے یا کائنی۔ اساں وقت مقرر تے متعین نہیں ݙیہدے کہ آقا کریم دے ذکر پاک واسطے کوئی وقت سود ہے یا بہتر کائنی۔ خدا دی ذات پاک نے فرمایا ہے، لوگو، کائنات وچ میں رب دی ذات پاک نے تہاکوں ݙو چیزاں ایسیاں عطا کر ݙتیاں جنہاں میں رب دی ذات پاک نے کوئی وقت مقرر کائنی کیتا۔ اللہ، او کائنات وچ کیڑھیاں چیزاں ہن؟ رب دی ذات پاک فرمائے، ہک میݙے محمد دا ذکر ہی وے، ہک میں رب کولوں دعا ہے۔ جݙݨ کوئی بندہ اللہ رب العزت دی پاک بارگاہ وچ دعا منگدے تاں اللہ دی ذات پاک نے فرمایا، اوں ویلے وی میں رب تہاکوں وقت مقرر کر تے نہیں ݙیندا۔ کیونکہ خود سرکار دی ذات پاک ارشاد فرمیندے کہ جس وقت تہاکوں منگݨ دی ضرورت ہووے تے اوندا وقت ݙتا تساں گزار ݙتا، تہاکوں ضرورت تاں ہݨ ہے، مگر او جیڑھا اوندا وقت ہے، او تاں لنگھ ڳئے۔ تہاکوں ضرورت ہے، تساں تاں ول کوئی ٻیا آسرا ڳولیسو۔ اللہ فرمیندے، ایں جہان دے اندر کوئی ٻیا آسرا ہیوے؟ ایں جہان دے اندر کوئی ٻیا ایسا دروازہ ہیوے کہ جیڑھا تہاݙیاں امیداں کوں پورا کرے، تہاݙی خواہشات کوں پورا کرے اور تہاݙے خالی کاسیاں کوں بھرے؟ کائنات وچ صرف ہکو دروازہ ہیوے، جیڑھا آمنہ دے لال، جیڑھا مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات مبارکہ دا ہیوے۔ ایں وجہ واسطے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دا ہک طریقہ مبارک ہوندا ہئی کہ اپݨے وقت کوں ضائع نہ کریندے ہن، ویلے نہ ٻہندے ہن، بلکہ اپݨی زبان وچوں کجھ نہ کجھ الائی رکھدے ہن۔ اور صرف صحابہ کرام توں نہیں، ساݙے صوفیاء وی ایں چیز دے اتے بحث کیتی ہے۔ ساݙے بابیاں نے، اولیاء کرام نے، فقراء نے، صالحین نے، اولیاء کرام نے وی اپݨے مریدین کوں اے وصیت کیتی ہئی۔ آپ نے فرمایا، ویلھی نہ ٻہہ، کجھ کردی رہ۔ ویلھی نہ ٻہہ، کجھ کردی رہ، خالی بھانڈا بھردی رہ۔ آپ نے فرمایا، جیلے ٻیٹھے کرو نا تے ول ویلھے نہ ٻیٹھے کرو۔ حضور کیا کریندے رہوں؟ آپ فرمایا، جیڑھا بھانڈا ہے نا، ایکوں خالی نہ رکھو، ایکوں بھریندے رہو۔ انہاں آکھیا، حضور، ایں برتن کوں کیڑھی شے نال بھروں؟ اور ایں بھانڈے کوں کیڑھی شے نال بھروں؟ اور ایں ظرف کوں کیڑھی شے نال بھروں؟ آپ نے فرمایا، کائنات وچ کیا تھی پیا؟ مال کائنی نا، دولت کائنی نا، پر محمد دا ذکر تاں ہے۔ آقا سائیں دا ذکر پاک تاں ہے نا۔ اے نہ ہووے اڄ دا عمل جݙݨ قیامت والے میدان دے اندر کھلے نا، او نہ ہووے ساݙی کتاب دا ورقہ خالی ہووے۔ اے نہ ہووے او صفحے دے اتے کجھ شے نہ لکھی ہوئی ہووے۔ نہ، دنیا دے اندر ٻیا کم کوئی ملے تے بھلے نہ ملے، اپݨی زبان نال سائیں دا ذکر کریندے رہسو، چلو ٻیا ہی کجھ نہ، فرشتے کاغذ دے اتے کجھ لکھدے نہ رہسن۔ تے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دی ذوات مبارکہ فرمیندن، اساں کثرت نال آقا کریم دا ذکر پاک کریندے ہاسے۔ بلکہ نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات پاک نے ارشاد فرمایا، صرف صحابہ کرام نبی دا ذکر نہ کریندے ہن، بلکہ نبی نبیاں دے ذکر ہی کریندے۔ انبیاء کرام نے وی اپݨی زبان نال انبیاء دے ذکر کیتے ہن۔ اور اوں وقت انبیاء کرام اڄاں آئے وی کائنا، انہاں دی ولادت وی کائنا تھئی ہئی، انہاں دا ڄمݨا وی کائنا تھیا ہئی، مگر نبی اپݨیاں زباناں وچوں آوݨ والے نبیاں دے ذکر کرے۔ یارو، اساں تاں کلمہ ہی محمد دا پڑھے، اساں تاں سرکار دے غلام بݨ چکے ہیں۔ جݙݨ او نبی اڄاں آئے کائنا ہن، انہاں دے تذکرے نبی کریندے ہن۔ تے جیڑھے نبی دا اساں کلمہ ٻیٹھے پڑھدے ہیں، کیا اڄاں ہی اساں نبی دا ذکر نہ کروں؟ کیا ساکوں اڄاں ہی حق حاصل کائنی؟ کیا اڄاں ہی اساں دلیلاں منگوں؟ کیا پتہ نبی دا ذکر کرݨا چاہیدا یا نہیں کرݨا چاہیدا؟ او یارو، نبی دے ذکر کرݨ واسطے ثبوت چاہیدا ہے۔ نبی دے ذکر کرݨ واسطے وی دلیلاں تے دلائل چاہیدے۔ اللہ دی ذات پاک نے فرمایا، ݙو چیزاں دے بارے کݙاں تساں میݙی پاک بارگاہ دے اندر گمان نہ کرائے۔ تے ساݙے علماء کرام فرمیندے، ݙو چیزاں کوں کݙاں تساں دلیل گھن تے ول ثابت نہ کرائے۔ حضور کیا؟ فرمایا، اساں رب کولوں جݙݨ منگدے ہیں تاں بغیر دلیل دے منگدے ہیں، نبی نال پیار کرݨے تاں بغیر دلیل دے کرݨے۔ اوندی پہلی دلیل ݙیواں، سیدنا حضرت آدم علیہ السلام۔ کون؟ حضرت آدم علیہ السلام۔ آپ اپݨے بیٹے کوں سݙا، اور بیٹا وی حضرت سیدنا شیث علیہ السلام۔ آپ نے جیلے بیٹے کوں اپݨی طرف مدعو کیتونے، سݙونے، آپ نے فرمایا، بیٹا، انہاں آکھیا جی۔ فرمایا، اڄ تیکوں وصیت کرینداں، میݙا وقت قریب ہے۔ بابا، کیا وصیت ہے؟ آپ فرمایا، جے اللہ اللہ کرے نا، محمد محمد ہی نال کرے۔ انبیاء کرام دی زندگی دا ہک مقصد ہوندے کہ او جݙݨ وی دنیا دے اتے تشریف گھن آندن اور ایں کائنات کوں اپݨے قدوم مبارک نال سرفرازی بخشیندن، انہاں دا ہک طریقہ مبارک ہوندے، او ہر جا دے اتے اعلان کریندن، خدا ہک وحدہ لا شریک ہے۔ اللہ دی وحدانیت دا پرچار کریندن، تشہیر کریندن۔ مگر اتھاں حضرت آدم علیہ السلام ٻیٹھے فرمیندن، اللہ ہی کرے، محمد ہی کرے۔ میں تہاݙے کول پچھداں، جیلے انبیاء کرام صرف خدا دی وحدانیت دا پیغام ݙیندن، تاں نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات اقدس دے بارے آپ کیوں فرمایا ہئی کہ محمد محمد ہی نال کریں؟ اللہ روک نہ ݙیوے ہا، رب دی ذات پاک آکھ نہ ݙیوے ہا، صرف میݙا ناں گھن، میݙی مخلوق دا ناں نہ گھن۔ رب دی ذات پاک نے فرمایا، اے آدم، میݙا ذکر اوں وقت تک مکمل تھیوݨا ہی نہیں جب تک محمد دا ذکر کائنا ہوسی۔ اوں وقت تک کوئی موضوع مکمل کائنا تھیسی جب تک مصطفیٰ کریم دی سیرت طیبہ دا مطالعہ کر تے عوام الناس کوں کائنا ݙسایا ویسی۔ حضور کیا کراں؟ حضرت سیدنا آدم علیہ السلام فرمایا، ہک بابے دی وصیت ہے، کیکوں؟ بیٹے کوں۔ ابے وصیت کیتی ہے پتر کوں۔ تے میرے خیال میں بندہ اگر معاشرے دے اندر ݙیکھ گھنے کہ بھئی چنڳا پتر کون ہے، تے جیویں ابا آکھے پتر وی تاں اونویں کرے نا۔ ہک دفعہ ول میرے خیال دے حلالی پتر اوہو ہوندے جیڑھا ابے دی وصیت تے عمل کرے۔ بابے آکھائی اپݨے پتر کوں، بابے آکھائی اپݨے بیٹے کوں، آکھ ݙتا نے اللہ اللہ ہی کرے، محمد محمد ہی کرے۔ ہݨ غور آپ کراہے۔ اتھاں جتنے اساں ٻیٹھے ہیں، سارے آدم دی اولاد ہیں۔ ابے آکھائی پتر کوں۔ اللہ اللہ ہی کرے، محمد محمد ہی نال کرے۔ ہݨ غور کرائے، اللہ اللہ کیندے کولے، محمد محمد کیندے کولے؟ اللہ اللہ کون کریندے رلے، محمد محمد کون کریندے؟ جیڑھا چنڳا ہوسی، اوہو ہوسی جیڑھا ابے دی وصیت تے عمل کریسی۔ واحد جماعت اہل سنت دے لوگ ہن، جتھاں اللہ دا ذکر تھیندا پیا ہوسی، محمد دا ذکر ہی تھلے۔ ہݨ سیدنا حضرت آدم علیہ السلام نے وصیت تاں فرما چھوڑی، اللہ اللہ دے نال، محمد محمد ہی کھا۔ اڳوں بیٹے ہن، نبوت دے مالک ہن، اور خدا دی ذات پاک نے آپ کوں نبوت عطا کیتی ہے۔ آپ دی پاک بارگاہ وچ عرض کریندن، بابا سئیں، اللہ تاں او ہے جئیں پوری کائنات کوں بݨائے، محمد کون؟ ہݨ میں تہاݙے کول پچھدا، ہݨ جیلے بابا موجود ہن نبی، حضرت سیدنا شیث علیہ السلام وی نبی، ہݨ تذکرہ کیندا تھیندا پئے؟ ہائے ہائے، تذکرہ کیندا تھیندا پئے؟ نبی دا۔ جݙݨ نبیاں دے تذکرے کرݨا انبیاء توں ثابت ہے۔ تے اساں ہی تاں میرے خیال تے لڈو کائنی کھیݙدے ٻیٹھے، اساں ہی تاں میرے خیال تے قطار گوٹی تاں کائنی کھیݙدے ٻیٹھے، اساں ہی تاں میرے خیال تے شطرنج تاں کائنی کھیݙدے ٻیٹھے، اساں ہی تاں کیرم بورڈ تاں کائنی سے کھیݙدے ٻیٹھے، اساں تاں گوٹیاں کائنی ٹردے ٻیٹھے۔ یارو، اساں ہی تاں نبیاں دا ذکر کھڑا کرینے ہیں۔ جیلے بابا آدم تے شیث باپ بیٹا، او وی نبی، او وی نبی، جݙݨ او نبی ٻہہ تے اپݨے محمد مصطفیٰ اولاد دا ذکر کر سڳدن، اساں امتی وی کٹھے تھی تے اپݨے محمد نبی دا ذکر کرنا۔ تے ایں وجہ واسطے اللہ رب العزت دی ذات پاک نے اپݨے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات پاک دا ذکر اتنا بلند کیتے، جیندے بارے خود سرکار دی ذات پاک نے ارشاد فرمایا، ذکر الانبیاء من العبادۃ۔ اگر میری پاک بارگاہ دے اندر عبادت کرݨا چاہندے وے تاں کائنات وچ ہکو ذکر ہی وے۔ حضور کیڑھا؟ فرمایا، عبادت۔ اگر عبادت کرݨا چاہندے وے تاں ول اپݨی زبان نال کثرت نال انبیاء دا ذکر کرو۔ اللہ اکبر۔ تاں میں تہاݙے کول پچھداں، جݙݨ سیدنا حضرت آدم علیہ السلام ذکر کیتا بیٹے دے سامݨے، اڄ وی میرے خیال آہدے بابا چنڳا ہوندا جیڑھا بیٹے دے سامݨے نبی دا ذکر کرے، تے اڄ پتر وی او چنڳا ہوندے، سبحان اللہ، پتر وی او چنڳا ہوندے جیڑھا ذکر آلے محفلاں کوں لبھدا ودا ہووے۔ تے جے ڳولیندا ودا ہووے، آکھ ݙیوے میکوں ملھݨ دی ضرورت کائنی، آکھ ݙیوے میکوں جوڳاں دی ضرورت کائنی، آکھ ݙیوے میکوں میلے تے ٹھیلے دی ضرورت کائنی، اڄ میری زندگی اگر گزرے تاں محمد دے ذکر وچ۔ اڄ وی اگر میرے چند زندگی دے ساہ گزرن نا، آقا کریم دے اوصاف مبارک کوں کریندے گزرن، رب دی ذات پاک نے فرمایا، ول ایہو جئی اولاد دی نشانی اتنی ݙینا، ول اے جہان دے اندر قدم جتھی رکھ ݙیندے، عذاب ٹال ݙینا، اپݨی رحمت وسا ݙینا۔ کیوں؟ ایں وجہ واسطے اوندی زندگی دا شعور اور مقصد تھی ڳئے کہ کثرت نال انبیاء دا ذکر اپݨی زبان توں ادا پیا کرے۔ نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات پاک نے ارشاد فرمایا، ذکر الانبیاء من العبادۃ، اے جیڑھا انبیاء دا ذکر تساں ٻیٹھے کریندے وے، میں تے گمان کراں کہ تہاݙا وقت ضائع پیا تھیندے۔ اے نہ آکھنی وے کہ مولوی آ ڳیا، تھاڑ تھاڑ گھتی کھڑا ہئی اور گلا پھاڑ پھاڑ تے تہاݙی خدمت وچ کجھ لفظ عرض کھڑا کریندا ہے۔ کیا پتہ ساݙا اے وقت کݙاہیں کھاتے لڳے نہ لڳے، کیا پتہ ساݙے کھاتے دا ثواب ملے یا نہ ملے۔ آقا دی ذات پاک فرمان نہ کراہے، تھیندا نبی دا ذکر پیا ہووے تے وقت ضائع تھیوے۔ حضور کیا تھیسی؟ فرمایا عبادت، ایویں سمجھائے رب دی عبادت۔ ایویں سمجھائے رب دی عبادت ٻیٹھے کریندے وے۔ میں تہاݙے کول پچھدا ہوں، اوں عبادت واسطے خشوع اور خضوع چاہیدا ہے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ اوں عبادت واسطے اللہ دی ذات پاک نے فرمایا عبادت کراہے، مگر اتھاں ݙکھاہے عبادت واسطے تن تنہا کھڑنا پوسی اور پرندیاں کوں ثابت کر کے ݙساوݨا پوسی، میں مالک دے سامݨے ایویں کھڑا جیویں سکا دھݙ کھڑا۔ اور میں پورے ہک محتاط انداز وچ کھڑساں۔ آقا دی ذات پاک نے فرمایا، جݙݨ میݙی عبادت کراہے تاں اوں ویلے اپݨے آپ کوں ایویں پیش کراہے جیویں بادشاہ دے سامݨے ہک محتاج کھڑا ہوندے۔ پر جیلے مصطفیٰ کریم دے ذکر وچ آ ٻہائے نا، ول ایویں ٻہائے جیویں منگتا ہک گدا کولوں ٻیٹھا، منگتا جیویں ہک شہنشاہ کولوں ٻیٹھا ہوندے۔ جݙݨ تساں اپݨی آپ کوں آقا کریم دے ذکر پاک وچ اتنا منہمک کر ݙیسو، خالق دی ذات پاک نے فرمایا، ول اتھوں اٹھݨ والا کوئی بدبخت نہ ہوسی۔ ہوسی، اتھوں اٹھݨ والے سارے خوش بخت ہوسن۔ اللہ رب العزت دی ذات پاک ول ایہو جیہے حلقوم، ایہو جیہے ذکر، ایہو جیہاں محفلاں، ایہو جیہاں مجلساں اور ایہو جیہاں ذکر والیاں محفلاں واسطے خدا دی ذات پاک نے چند ایسے فرشتے وی مقرر کیتے ہن، جیکوں اللہ رب العزت دی ذات پاک نے اے کم سونپ ݙتے، اللہ ونڈا ݙتے۔ رب دی ذات پاک فرمایا، میں رب تہاکوں نہ ہک ذکر واسطے بݨائے۔ اللہ کیا فرمایا، ونڄ لبھو، اے چند بندے جو ایں وستی اچ کٹھے تھئے ٻیٹھن، آدھے کیا؟ جیلے فرشتے آسمان چھوڑ تے دنیا دے اتے آندن، میں تہاݙے کول پچھداں، بندیاں واسطے آئن یا رب دے ذکر کرݨ واسطے؟ توجہ کرائے، ذکر کرݨ واسطے آئن یا بندیاں کوں لبھݨ آئن؟ بندیاں کوں لبھݨ آئن۔ توجہ، آیا کون ہے؟ فرشتے۔ بھیڄا کہیں ہے؟ خدا۔ اللہ بھیڄے فرشتیاں کوں، بندیاں کوں لبھ آؤ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک دفعہ ول آکھاں چا، اللہ سائیں فرشتیاں کوں بھیڄے، میݙے بندیاں کوں ڳول آؤ، میݙے بندیاں کوں تلاش کراؤ۔ اللہ کنہاں کوں؟ فرمایا، اے جیڑھے چند بندے کٹھے تھئے ٻیٹھن، ݙیکھ آؤ ونڄ کے، اے میݙے بندے کلھے ٻہہ تے کیا ٻیٹھے۔ ہݨ توجہ کرائے چا، جیلے بندے اتھاں آون نا، تے بندے دے دل دا مقصد کیا ہوندے؟ یاد رکھائے، نبی سائیں دے ذکر کوں سݨݨ واسطے جیلے گھر اچوں ٹرے کرو نا، نیت درست کر تے ٹرے۔ کیا نیت درست کر تے ٹرے کرو؟ آہدن اے بندے دا جیڑھا قبلہ ہے، نیت ہے۔ ویسے آقا کریم دا پاک فرمان ہے، انما الاعمال بالنیات، اعمال دا دار و مدار، ٻولو ٻیٹھے، اعمال دا دار و مدار نیت تے۔ اگر آکھو نا بھئی ویندے پئے ہیں، کاکا سائیں ہوراں سݙے کھڑے ہن، چلو ہک وقت دا جونڄ کڈھی آسوں، روٹی کھادی آسوں، تے مولوی آیا کھڑے، چلو اوندی چند دیر للو پتو ہی سݨی آسوں۔ اگر تہاݙا مقصد ہے نا صرف ایہو کجھ، ول ایہا ملسی، اے کائنا ملسی جیڑھا سݨدے ٻیٹھے۔ اگر تہاݙا اے مقصد ہے نا، او یار کھا تاں نت گھندے۔ ہائے، ہائے، ہائے۔ کھا گھندے، کیونکہ بندے پاتا ݙیہدن۔ سبحان اللہ، پاتا ݙیہدن، کھادا نہیں ݙیہدے، کیونکہ کھاوݨ والی چیز پردے چ کھڑی ہے، بندے ظاہر کوں ݙیہدن، باطن کوں نہیں ݙیہدے۔ فرمایا، لوݨ مرچاں دیاں چٹڑیاں کٹ تے کھا گھنائے، کہیں کیا ݙیکھݨے؟ ہر کہیں پیٹ پالݨے، پیٹ بھرݨے، تہاݙے پاتے کوں کہیں ݙیکھݨے؟ آقا دی ذات پاک فرمایا، آندے تاں اوویں پئے وے، کھا تاں نت گھندے وے، ہک نیت کر تے وے، ثواب ݙو ݙیساں۔ کیا؟ فرمایا، قرآن ہی سݨسوں، مٹھے محمد دا فرمان ہی سݨسوں، برکت اتنی ݙے چھوڑیساں، عذاب ہی ٹال ݙیساں، رحمت ہی وسا ݙیساں، تیݙی نیت دا ثواب اتنا ݙیساں، قیامت والی مانا روشنی بلند کر۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی پاک بارگاہ وچ ہک شخص چلے ڳئے، عرض کریندن، یا رسول اللہ، نواں مکان بݨے۔ سبحان اللہ، کیا بݨوائے؟ نواں مکان بݨائے تے میرا دل تھیندے میݙے گھر اچ ڄل کے قدم رکھسو چا تے رحمت وس پوسی۔ ساݙی وی اڄ عادت ہے، نواں مکان اساں بݨواوݨا چاہوں نا تے میرے خیال تے کوشش کریندے ہیں کہیں نیک بندے کولوں اساں اٹ رکھوں۔ اساں تے توں آپ ہی آ تے دعا منگوں چا، ول او ساݙا ٻیا طریقہ ہی ہوندے، آکھدے نے پہلے کوئی خون والی دعوت ہی کروں چا، چلو او ول کہیں غریب مسکین کوں ݙیسوں چا، کوئی ساݙے نیک ولی کامل پیر حافظ صاحبان مسجد امام جو آسن نا، پہلی اٹ جو رکھسن چا نا، بھئی جیلے سلھ رکھ ہی درکھاݨ سڳدے، ضروری مولوی کوں تنگ کرݨے، ضروری کہیں ٻئے کوں تنگ کرݨے؟ اللہ دی قسم ہے، نہ تہاݙا طریقہ ہے، نہ میݙا طریقہ ہے، خود میݙے محمد دا طریقہ۔ اور ول اتنا تک آکھاں چا، ول ایویں پچھاں ڄلوں پئے، تاں اے سب توں پہلے طریقہ اللہ رب العزت دی ذات پاک نے اپݨی طرفوں آپ ݙسے۔ اللہ سئیاں تیں کیویں ݙسے؟ رب دی ذات پاک نے فرمایا، جیلے زمین دے اتے میں رب اپݨا پہلا گھر بݨویندا پیا ہم، تاں اوں ویلے آکھݨ والا میں ہم، سلھ رکھݨ والا میݙا جبریل ہے۔ آکھݨ والا میں ہم تے سلھ رکھݨ والا جبریل ہئی۔ میں تہاݙے کول پچھداں، جیندی اٹ خود سیدنا جبرائیل امین علیہ السلام رکھن، اوں گھر دی برکت چوکھی ہوسی۔ تاں آقا کریم دی پاک بارگاہ وچ عرض کریندن، اذان ہے نزدیک محلے دی، اپݨی مسجد والی کی محلے والی تاں نہیں؟ چلو ہک اذان سݨ گھنوں، ول ٹائم تھیندا رہسی، ول ہو سکدا۔ 5 منٹ پہلے تاں نہیں ݙیندے، صلوٰۃ پڑھدے۔ ہاں؟ ہاں، یعنی او 5 منٹ پہلے تاں صلوٰۃ نہیں پڑھدے؟ اچھا، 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 اچھا۔ ماشاءاللہ، او ساݙے پاسے کوئی طریقے ہی ہوندے نا، او بندے آکھ ݙیندے، میاں، اے نماز دے رلے صلوٰۃ رلائی ودن۔ حالانکہ بندے ݙاڈھے بھولے بھولے۔ او جیلے ہے نبی سائیں نال اتنا کجھ محبت، ول بھلا اذان اذان ہوندی ہے، درود درود۔ درود شریف۔ اللهم صل وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه۔ خدا تعالیٰ دی ذات پاک نے فرمایا کہ میرے گھر دی پہلی اٹ جبریل توں رکھ۔ اور سب توں پہلے اللہ رب العزت دی ذات پاک دے گھر دے اندر جیں ٻوکر ݙتی ہے، او جبریل۔ کیا بات ہے۔ اللہ دے گھر وچ جیں ٻوکر ݙتی۔ سرائیکی تساں ٻوکر آہدے؟ ٻوہاری، ماشاءاللہ، ٻوہاری ݙتی۔ ہیں؟ اساں تاں ول ٻوہاری ݙے آئے۔ سبحان اللہ۔ میں کجھ آہدا کھڑاں۔ ول مسیت وچ ڳیا تے ٻوہاری ݙتی آیا۔ ہیں، ایں ٻوہاری نہ ݙیوائے، بھئی ٻوہاری ݙیوائے بس۔ ہیں، ول ایں نہ ہووے، ہیں۔ حضرت سیدنا جبرائیل امین علیہ السلام جیلے اللہ دے گھر دے اندر ٻوہاری، ٻوکر، جھاڑو ݙتا نا، ہائے ہائے، مقدس ذرات کٹھے تھی ڳئے رب دے گھر وچ۔ جیلے مقدس مٹی دے ذرات کٹھے تھئے، حضرت جبرائیل نے عرض کیتا، مولا، ایں مٹی کوں چا تے کݙے کراں؟ ساݙی عادت ہے، اساں مٹی چا تے ٻاہر سٹ گھدے نے، اور مسجد دے اندر جیلے جھاڑو ݙیوں نا، ٻوکر ݙیوں، اوندے وچ جیڑھے مقدس مٹی دے ذرے کٹھے تھی ونڄن، حکم کائنی اوکوں عام روڑی تے سٹو۔ اوکوں حکم کائنی۔ مسجد دی جیڑھی پراݨی صف تھی ڳئی ہے، او وی اجازت کائنی اوکوں ٻاہر سٹو، کیونکہ ایندا تعلق ہݨ مسیت نال۔ اللہ اکبر، جیندا تعلق مسیت نال تھی ونڄے، حکم کائنی اوکوں عام دے رلے رلاؤ، ہݨ اے خاص تھی ڳئی ہے۔ صف چند ݙینہہ مسیت وچ ونڄے، خاص تھی ویندی ہے۔ کجھ آہدا کھڑاں یار۔ چند ݙینہہ مسیت وچ صف ٻہہ ونڄے، رل ونڄے، اوندے اتے ݙو نمازی نماز پڑھن چا، ہݨ اوکوں عام دے رلے نہ رول، اے خاص ہے۔ کمال ہے، رب دے گھر وچ چند ݙینہہ مسیت دے وچ آئے صف دا ٹوٹا، او خاص بݨ ڳئے، اوکوں عام جا تے نہیں سے رکھ سڳدے۔ میں تہاݙے کول پچھداں، جیندی ساری زندگی رلی محمد نال ہے، جنہاں دا سارا قربت ریہا ای مصطفیٰ دی ذات پاک نال ہے، اللہ دے پاک محبوب نے فرمایا، ہݨ انہاں کوں عام جا تے نہ رکھاہے۔ حضور کیا کروں؟ فرمایا، جتھ محمد ہوون یاری نال۔ ہݨ کتھ ہوون؟ فرمایا، جتھ عائشہ دا حجرہ ہے، اور جتھ میں مصطفیٰ کریم دی ذات پاک سکونت پذیر ہاں، آقا دی ذات پاک جلوہ گر ہن۔ فرمایا، عمر وی رلے ہووے، صدیق وی رلے۔ اے عام نہیں، خاص ہن۔ تے سوہݨا، انہاں ݙوہاں کوں سمایا تے رلایا تے ٻلہایا کیوں ہیوے؟ میاں محمد بخش سرکار ہک کمال جملہ الایا۔ آپ فرمایا، مالی باغ دی راکھی کردے، پھل ہوون کچے یا پکے۔ مالی باغ دی راکھی کردے، پھل ہوون کچے یا پکے۔ تہیں تاں احمد کول سمایا، متݨ میݙے یاراں کوں کوئی بکے۔ ہائے ہائے، تہیں تاں احمد کول سمایا۔ ہائے ہائے، تہیں تاں احمد۔ ویسے وی آقا کریم دا پاک فرمان ہے، جیلے تہاݙا کوئی مر ونڄے نا، اوکوں ہمسایہ نیک نہ بݨائے۔ حضور کیا کروں؟ فرمایا، مخدوم جہانیاں ہن نا، کیا کروں؟ فرمایا، اپݨے وݙیرے کوں تئیں دفنائے۔ حضور کتھ دفناؤں؟ آپ نے فرمایا، اچ آلا جوان ہے نا، اپݨے وݙیرے کوں ہوندا ہمسایہ بݨائے۔ حضور کتھ دفناؤں؟ آپ نے فرمایا، شیر شاہ ہے نا، اپݨا ہمسایہ اوکوں بݨائے۔ حضور ٻیا کیکوں کروں؟ آپ فرمایا، جتھاں تہاݙے پیارے ہوون، اتھاں ستے پئے ہوون، اپݨے پیاریاں کوں اپݨے گھر وچ نہ سمائے، اپݨے پلاٹ وچ، اپݨے وگھے وچ، اپݨے مربعے وچ نہ سمائے، اپݨے پیاراں دا ہمسایہ تے نیکاں دا ہمسایہ۔ حضور کیوں بݨاؤں؟ آپ فرمایا، جیلے ولیاں دے اتے رب دی رحمت ہوسی، جیڑھا نال ستا پئے ہوسی، اوندے اتے رب دی رحمت واسطے۔ ارے نہ مسئلہ تہاݙا ہے نہ میݙا ہے، اے مسئلہ ہک وݙے سارے مولوی دا۔ اوندے کول پچھ گھدا نے، سارے سنی بیچاریاں دا کوئی مر ونڄے، اپݨے مربعے، اپݨے رقبے، اپݨے پلاٹاں، اپݨے نمائشی پلاٹ اچ نہیں دفنیندے، اے ولیاں دے قرب اچ ونڄ کے دفناندن۔ کیوں دفنیندن؟ او کاکا ٻیٹھا ہے، اوں آکھے میکوں ہٻڑاسا تھیندا پئے، میکوں سرائیکی اچ آہدن گرمی لڳدی پئی ہے، کوئی اٹھے تے پکھا جھلے۔ ہک ٻیلی اٹھی تے پکھا جھلݨ لڳ ڳیا۔ او جیلے پکھا جھلیندا کھڑا ہئی، اوں آکھیا پکھا میکوں جھلیندا کھڑے؟ انہاں آکھیا جی ہا۔ ایݙو آݙو کاکے مریدین ٻیٹھے، اوں آکھیا تہاکوں ہوا لڳدی پئی ہے؟ اوں آکھیا سئیں ول تہاݙا صدقہ ساکوں ہی ہݨ لڳدی پئی ہے۔ تہاݙا صدقہ ساکوں ہی ہوا لڳدی پئی ہے۔ آپ نے کاکیا کوئی مسئلہ سمجھ آئی؟ اوں آکھیا، حالی تاں پکھا جھلیندا کھڑاں۔ آپ فرمایا، جھلیندا میکوں کھڑیں، ہوا انہاں کوں کیوں لڳدی پئی؟ اوں آکھیا، سئیں، تہاݙا صدقہ ول انہاں دے تے لڳدی پئی وے۔ میں جھلیندا تاں تہاکوں کھڑاں۔ آپ فرمایا، اݙے ہی معاملہ ایہو ہی وے۔ انہاں آکھیا، کیا؟ فرمایا، رب دی رحمت وسدی ولی، ہائے ہائے، رب دی رحمت وسدی ولیاں دے اتے، جیڑھا نال ٻیٹھا ہووے، خدا تعالیٰ دی ذات پاک اوکوں محروم کائنی کریندا، رب اوکوں حصہ ݙے چھوڑیندے۔ ولی ستا پیا ہووے، رب دی رحمت ول پوندی ہے، تے جیڑھی چوکھٹ وچ، جیڑھے گھر وچ، جیڑھے صحن وچ محمد دا ذکر پیا تھیندا ہووے۔ اور ویسے مسجد ضرار آئی نا، مسجد ضرار، مسجد ضرار صرف زمین دے اتے ترے ݙینہہ رہی ہے۔ والذین اتخذوا مسجدا ضرارا وکفرا وتفریقا بین المؤمنین وارصادا لمن حارب اللہ ورسولہ۔ رب دا قرآن اعلان کریندے، اللہ دی ذات پاک جیلے مسیت بݨ ڳئی ہے نا، تاں خدا تعالیٰ دی ذات پاک فرمایا، لا تقم فیہ ابدا، اے محبوب، مسیت وچ نہ کھڑیں۔ نہ ٻولائے ہݨ۔ ایں مسیت وچ نہ کھڑیں، میری عادت کائنی بھئی تہاکوں زور میں سبحان اللہ آکھواواں۔ اے عادت کائنی، تساں پوائی کائنی حالی۔ تے میں عادت اے اپݨے آپ کوں پواوݨا ہی نہیں چاہندا۔ اگر میں اے اپݨے آپ دی عادت پوا گھدی تاں ول میں تہاکوں اپݨی عادت کائنا ݙے سڳساں۔ تساں اپݨی عادت ساکوں ݙیوا سڳدے وے۔ تے اساں ݙو چار کوشش کر تے تہاکوں اپݨی عادت نہیں۔ آپ نے فرمایا، اللہ سئیں کیا کراں؟ فرمایا، لا تقم فیہ ابدا، ایں مسیت وچ کھڑیں نہ، قیام نہ کریں، آویں نہ، قدم ہی نہ رکھیں۔ اور اے مسجد صرف ترے ݙینہہ تک رہی ہے، بس۔ جمعہ، ہفتہ، اتوار، سوار والے ڈھا ݙتی۔ ڈھا ݙتی۔ ختم کرو، زمین اتے ایندا نشان ہی نہ ہو۔ جیلے عمارت میرے خیال تے بݨی کھڑی ہووے تے ول ڈھہہ ونڄے، پر اوندیاں سلھاں بندہ آہدے چلو میکوں ݙے چا۔ شتیر آہدن میکوں ݙے چا، کڑیاں آہدن میکوں ݙے چا۔ نبی دا ہک صحابی ہے، ول او مسیت دیاں کڑیاں چا تے اپݨے گھر وچ ونڄ لایوس۔ کیڑھی مسیت؟ مسجد ضرار۔ ول جیلے کڑیاں گھر ونڄ لایوس نا، اوندی اولاد نہ تھئی۔ اوندی اولاد نہ تھئی۔ اڳلی ہک ٻئی ڳالھ عرض کرینا، اوندی ککڑ انڈے ہی نہ ݙتے۔ اوندی ککڑ انڈے ہی نہ ݙتے۔ جیڑھیاں ڳئیں ہن، او ویائیاں ہی نہ۔ آقا کریم دی پاک بارگاہ چ حاضر تھیا، یا رسول اللہ، کوئی ایسی بے برکتی تھی ڳئی ہے، مہربانی چا فرماؤ، کوئی دعا چا منگو، خدا تعالیٰ دی ذات پاک میرے اتے رحمت چا کرے۔ ککڑ تاں انڈے ݙیوݨا ہی چھوڑ ڳئی ہے۔ میرے پاک نبی دی ذات پاک فرمایا، تیرا گھر کتھاں ہے؟ سرکار دی پاک بارگاہ چ کہندے، فلاں محلے وچ ہے۔ آقا دی ذات پاک فرمایا، جیڑھا اٹاں چا آئیں، او کتھوں دیاں ہن؟ آہدے، سوہݨا، پہاڑاں توں چُݨ تے چا آیاں۔ آقا دی ذات پاک فرمایا، جیڑھے گھر دے اندر شتیر تے کڑیاں ہن، او کݙوں دین؟ آہدے، کڑیاں مسیت دے، ضرار والیاں مسیت دیاں ہن۔ آقا دی ذات پاک فرمایا، کڑیاں لہا چا، ہوندی نحوست ہے۔ ہک دفعہ ول آہداں، ہک دفعہ ول آہداں، ہک دفعہ ول آہدا کھڑاں، کجھ آہدا کھڑاں۔ مسیت ہووے منافقاں دی، مسیت ہووے منافقاں دی، ہوندے اتے لڳن کڑیاں صرف ترے ݙینہہ، او لہا تے بندہ گھر وچ لاوے، ککڑ انڈے ݙیوݨی چھوڑ ݙیندی ہے۔ رب دا قہر تے نحوست ایݙی وسدی ہے، کمال ہے، تیرا کھاوݨا ہی دشمناں نال، تیرے پیوݨا ہی دشمن نال، تیرے ٻہݨا ہی دشمن نال، تیرے الاوݨا ہی دشمن نال۔ اڄ تئیں توں آکھیں رب دی ذات پاک پکی فصل اتے نناواں کیوں ݙیندے؟ اڄ توں آکھ ݙیویں رب قہر کیوں وسیندے؟ اڄ توں آکھ ݙیویں زمین کیوں پئی کمبدی ہے؟ اڄ توں آکھ ݙیویں زمین تے زلزلے کیوں نہ آون؟ او کتا فرانس دا سفیر اڄ ہی ملک پاکستان وچ ٻیٹھا ہووے، بھونکدا مصطفیٰ کوں، تے ملک تے رب دی رحمت وسے۔ او مسیت دی کڑی گھر وچ لڳے، ککڑ ٻچے نہ ݙیوے۔ پاکستان وچ چٹا ننگا نبی کوں بھونکݨ والا سفیر اڄ ہی ٻیٹھا ہووے تے رب دی رحمت وسے۔ اللہ سلامت رکھے۔ ہیں وجہ واسطے آقا دی ذات پاک دے فرمان دا اڳلا جز ہے۔ آقا دی ذات پاک فرمایا، وذکر الصالحین تنزل الرحمۃ، رحمت اتھاں وسیساں جتھاں پاکاں دے ذکر پئے تھیندے ہن۔ تہاݙے کول پچھݨا چاہنا، اڄ اساں اپݨے گھراں دے اندر محفلاں دا انعقاد کیوں کرینے ہیں؟ ہیں وجہ واسطے کݙاہیں نحوست ٹلے، رب دی رحمت وسے۔ رب دی رحمت وسے۔ اور آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک ارشاد فرمیندن کہ جیلے او فرشتے آندن نا، ݙیہدن بندے جمع تھئے ٻیٹھے ہوندن۔ کہیں بھیجے؟ اللہ۔ اے کون ہن؟ فرشتے۔ فرشتے نوری چوں ہن نا؟ بولو۔ نوری مخلوق ہے نا؟ اے کیندے کول ہن؟ خاکیاں کول۔ نوری لبھدے ودن خاکیاں کوں۔ اچھا، قرضے والے کوں لبھدے ودن۔ اساں انہاں دا لین دین کیتا ہے، ݙیوݨا گھنݨا کیتا ہے۔ حضرت سیدی مولا علی مشکل کشا فرمیندن، میں گھر وچ جو آیا نا تے اپݨی سیݨ سیدہ خاتون جنت بی بی فاطمہ الزہرا کول پچھے نے، فاطمہ جی، فرمایا گھر وچ کجھ ہے؟ فرمایا کجھ کائنی۔ فرمایا گھر وچ کجھ کائنی؟ انہاں آکھیا کائنا۔ فرمایا گھر وچ کجھ کائنی؟ انہاں آکھیا کائنا۔ فرمایا گھر وچ کجھ کائنی؟ فرمایا ہک چادر پئی ہے۔ فرمایا ناشکری تاں نہ کرو، کجھ پئی ہے۔ جیندے گھر صرف ہکا چادر پئی ہووے، او آکھے ناشکری نہ کرو، شکر کرو، کجھ تاں پئی ہے۔ ایݙے پنج ست موٹر سائیکل ہی ہن، 10 12 گاݙیاں ہی ہن، 20 25 موبائل ہی ہن، والی 12000 دی تانگھ رکھی ٻیٹھے ہن۔ حق ہے، حق ہے، کیا بات ہے، اللہ سلامت رکھے، کیا بات ہے۔ گھر وچ موبائل 10 12 ہن، کوٹھی وݙی ساری ہے، پنج چھی گاݙیاں ہی ہن، 20 25 نوکر ہی ہن، تے والی تانگھ رکھی ٻیٹھے، چاچا نیازی 12000 ݙے تے کھاسوں۔ اے قوم زکوٰۃ کھاوݨ والی آئی؟ اے قوم زکوٰۃ ݙیوݨ والی آئی، زکوٰۃ کھاوݨ والی کائنا آئی۔ اوں چپکے نال ساکوں زکوٰۃ دا پیسہ ݙتے۔ اللہ دی قسم ہے، ساݙا ضمیر پہلے کیتے مردہ، مردہ ضمیر کر تے اڄ حالت ہے ساݙیاں رناں روڈ تے نکلیاں کھڑیاں۔ چوک وچ نکل تے بھونکدیاں کھڑیاں، جسم وی میݙا، مرضی میݙی، نہ اے قوم زکوٰۃ دا پیسہ کھاوے ہا، نہ ساݙا ضمیر مردہ تھیوے ہا، نہ ساݙیاں رناں گھر توں ٻاہر نکلن۔ ہوں ساکوں برباد کرݨ واسطے پہلے سوچے، اے قوم مردہ کیویں تھیسی، اپݨے ضمیر کوں فروخت وچیسی کیویں، ول جو ایندی عزت ایندے ہتھ وچوں ٻاہر کڈھویساں، اینکوں ہوش ہی کائنی۔ اور اپݨا گلشن اپݨے ہتھ وچوں اجاڑی ٻیٹھے، پتہ ہی نہیں پیا لڳدا، ٻول ہی نہیں سے پئے سڳدے۔ او اقبال روندا ٻیٹھے، اپنی تہذیب اپنے خنجر سے۔ واہ قلندرا، پتہ ایویں لڳدا اڄ ݙیہدا ٻیٹھے تے قلم چلیندا ٻیٹھے۔ تے قلندر ہوندا ہی او ہے جیندے کول کوئی زمانہ خالی نہ ہووے۔ اکھ اچ زمانے موجود ہوون۔ اپنی تہذیب اپنے خنجر سے آپ ہی خود کہی کرے گی۔ اپنی تہذیب اپنے خنجر سے آپ ہی خود کشی کرے گی، جو شاخ نازک پہ آشیانہ بنے گا ناپائیدار۔ حضرت مولا علی سرکار فرمیندن، میں گھر والی کول پچھیا، میں کہ چادر ہے؟ انہاں آکھیا جی ہاں۔ فرمایا ݙے، گھر اچ کجھ کائنی، ویچ آؤں تے ول کھاؤں۔ نبی دا ڄماترا۔ کیندا؟ نبی دا ڄماترا تازی چادر ویچی نے، گھر اچ ہن۔ فرمایا ویچݨ جیلے ڳیا نا، سوداگر نے جیڑھا سودا کیتے، جیڑھا ویچے، جئیں چادر گھدی اوں 6 درہم نال گھدی ہے۔ کیندے نال؟ 6 درہم نال۔ آپ فرمیندے 6 درہم چا تے آندا پیا، رستے چ فقیر ٻیٹھے۔ آہدے وے مدینے چ ٻیٹھاں، اڄ تک مدینے چ ٻہہ تے بکھا ونڄاں، گھر منہ کے ݙکھیساں، محمد دا شہر ہووے بکھا ونڄاں۔ 8 ݙینہوار تھی ڳئے، ٻال کجھ نہیں پئے گھروں کھاندے۔ آپ فرمیندے بس جیلے اوندے اتے ایہو کجھ ݙٹھم نا تے ترس دی دعا ٻیٹھا ݙیندے تے رحم دی اپیل ٻیٹھا کریندے۔ آپ فرمیندے میں کہ خیر ہے، گھر والی کوں راضی کر گھنساں، پہلے اللہ دے فقیر کوں ذرا۔ آپ فرمیندے چھیہے دے چھیہے ہو کوں چلی۔ کیا چھیہے دے چھیہے ہو کوں چلی؟ تے میرے خیال دے بندہ 6 مہینے بعد گھر ہی آوے نا تے کجھ نہ چاتی ودا ہووے، اماں تاں نہیں پچھدی۔ اماں تاں نہیں پچھدی، مگر میرے خیال دے مس صاحبہ تاں ول جیڑھا پیرٹ لیندی ہے، خدا سننی رہے۔ 6 مہینے بعد جے گھر آندا پیا ہووے تاں کجھ چا تے تاں آویں ہا۔ جیڑھا تازی چادر چا تے ڳئے، ہݨ جیلے گھر اچ آندے پن طریقہ سݨائے۔ آپ جاں گھر اچ نہیں پہنچے، آپ رستے چ ودم ہک ٻیلی آ ڳئے۔ اٹھ اتے چڑھا ودا ہئی، اٹھ ݙاڈھا چنڳا ہس تے سوہݨا ݙاڈھا۔ آپ نے میرے سامݨے اٹھ چا روکے، میکوں آہدے علی اٹھ گھنیں؟ میں کہ تیں تاں سمجھے ڄماترا نبی دا۔ تے میرے خیال دے دنیا تاں انہاں دے گھر اچ گھر کیتی پئی ہوسی، پر تیکوں کیا پتہ؟ اڄ دنیا دے اندر آزمائشاں ٻیٹھے بھگتیندے ہیں، اساں قیامت والی مارا تاں ساݙا مقام ہوسی۔ آپ فرمیندے نے بس ایویں دل اچ آہدا کھڑا، توں کیا چاہنے؟ اوں آکھے میرا دل آہدے اٹھ تیکوں ݙے۔ آپ فرمیندے نے میں تیرے کول اٹھ نہیں گھندا۔ اوں آکھے چلو ادھار تے چا گھن۔ اڳوں مولا علی اے کائنی فرمایا کجھ کائنی، کمال علی ہووے تے کجھ نہ ہووے۔ سارے یہودی کٹھے تھی تے مسجد دے سامݨے کھڑے، اوں آکھے سݨے سے، علی المرتضیٰ دے ہتھ وچ کجھ کائنی ہوندی، اڄ اللہ دے گھر توں ٻاہر نکلسی، منگسوں، ݙے کائنا سڳسی، تاڑی مار ݙیسو، کلیپنگ چا کریسو، آکھسو نبی دے ڄماترے دے ہتھ وچ کجھ کائنا ہئی۔ اے پلان بݨائی کھڑے، منصوبہ بݨائی کھڑے، پراپیگنڈے تیار کیتی کھڑے۔ مولا علی سرکار ٻاہر جو تشریف گھن آئے، آہدے علی، اساں تہاݙے اللہ دے گھر دے ٻاہروں آئے کھڑے ہیں، سائل تہاݙے بݨے کھڑے ہیں تے سوال پئے کرݨے، مہربانی کرو، ساکوں کجھ عطا کرو۔ حضرت مولا علی سرکار نے ایویں مسجد وچ ڳن پئے، مٹی دی مٹھ چا بھری نے، مٹھ بھر تے انہاں دی جھولی اچ ݙتی۔ فرمایا، اڳاں ونڄ تے جھولی کھلائے۔ انہاں آکھیا، علی، اپݨے ہتھ تے جیب ہی کائنی سی مارا تے جیب وچ ہتھ ہی کائنی سی مارا تے جھوبا کائنی سی کھولا تے جیب کوں کائنی سی ݙٹھا تے کجھ ورقہ ہی کائنی سی ولایا، کہیں بوجھ اچ ہتھ ہی کائنی سی پاتا، اڄ ݙیکھ تے تاں سہی، گھن کیݙوں آندے؟ آپ فرمیندن، جیلے انہاں جھولی ونڄ تے کھولا، او مٹی کائنا، او سونا۔ تے شاکر شجاع آبادی توں ٻیٹھا آہدے، آہدے ونڄ شاکر توں نجف دے شاہ توں پن۔ ونڄ شاکر توں نجف دے شاہ توں پن، ہک واری پن ول ونڈ ٻیٹھا۔ ہک شرط ہے، ہک دفعہ پنݨا پوسی۔ میں کہ ول کیا؟ فرمایا، ہک دفعہ پن جا، جے ساری عمر ونڈائی نہ رکھیں تاں محمد دا غلام ہی نہ۔ اڄ خود علی ٻیٹھے آہدن۔ دل وچ کھڑا آہدا ہاں، چھی اوہے ہن جیڑھے فقیر کوں ݙتیاں۔ اے کھڑا آہدے اٹھ گھن۔ اڳوں جلدی نال آہدے، ادھار تے گھن۔ سرائیکی اچ بھئی طرح آہدے، جݙݨ لے پھر آویں ݙیویں چا۔ جݙݨ تھی سڳے ݙیویں چا۔ میرے خیال آہدے اے بندہ سودا اوندے اتے کریندے جیڑھا ڄاݨ سنڄاݨ والا ہووے۔ اݨ سونہے نال اے سودے کائنی کرݨے بس۔ اگر ول اݨ سونہا بندہ ہی ہووے تاں میرے خیال آہدے ساݙے پاسے رواج ہے، ایویں کرینے بھئی پہلے شناختی کارڈ دی فوٹو کاپی، کوئی ثبوت تاں ہووے، کوئی پروف تاں ہووے۔ پہلے تاں ݙیکھ بھئی پورے علاقے دے وچ تیݙا کوئی واقف ہے، شخصی بندہ ضمانت ݙیوے چا، تیݙی ضمانت ݙیوے چا، ول ݙیساں تے ول کوئی۔ آہدے چلو شناختی کارڈ دا سنڄاݨے اوہو ݙے چا۔ نمبر ہی اڄ کل میرے خیال مشکوک ہے۔ او نہ وی توں گھن ونڄے تے بند نہ چا کرے۔ شناختی کارڈ دا ہک ہو ثبوت دا ہے نا۔ اڄ علی سئیں کوں پیا آہدے چلو ادھارا گھن چا۔ مولا علی سرکار فرمایا تاں ہوسی پتے توں ضمانت گھنسیں، توں ثبوت پروف گھنسیں۔ آپ نے فرمایا ول چوکھے نال وچیسیں؟ میں آکھیا توں ݙسا تیکوں چوکھے نال پسند آ؟ میں آکھیا مال تیݙا ہے، توں ݙسا۔ انہاں آکھیا چلو 100 نال ݙے چا۔ ایݙوں اوں آکھیا 100 نال گھن تے میں تیکوں ݙینا۔ مولا علی سرکار فرمیندن میکوں آہدے ادھار ݙے، جیلے تھی آوے ول ݙیویں چا۔ آپ فرمیندن میکوں ݙتے چا، کوئی ڄاݨ نہیں، کوئی سنڄاݨ نہیں، کوئی پہچاݨ نہیں۔ میں اوکوں نہیں ڄاݨدا، او میکوں نہیں ڄاݨدا۔ پورا اٹھ 100 درہم نال میݙے حوالے کیتی ہوندے، کوئی پروف ثبوت ہی نہیں۔ میں آکھاں ٹراں ٻیلی وی آ ڳئے، میکوں آہدے اٹھ وچے نے۔ میں کہیا کمال ہے، اڄاں گھر نہیں ڳیا، سودے وٹے تھیندے وے۔ آپ فرمیندن میں جو میں رستے جو تاں میں کہ یار گھنݨ دی، ݙیوݨ دی صلاح تاں کائنی، پر توں ݙسا۔ آہدے میں گھناں تیݙا اٹھ، میکوں ݙاڈھا پسند آ ڳئے۔ میں کہ ول قیمت ݙسا، ڄݨے 160۔ 160 درہم نال۔ آپ فرمیندن چلو خیر ہے، میں نقدی چا گھدن، ہݨ گھر ویندا پیاں۔ او جئیں پہلے اٹھ ݙتا، جلدی نال اڳوں آ ڳئے۔ میکوں پیا آہدے ادھار دا لہا۔ او جیڑھا کجھ اٹھ تیکوں ادھارا ݙتا ہم، ایویں کر میرے خیال تے ویچ ݙتا ہی۔ او جلدی کر، پہلے میکوں 100 روپیہ ݙے چا، میں کہدا کھاتا سدھا تھیسی۔ آپ فرمیندن 100 ہو کجھ تاں 60 چا تے گھر پہنچ۔ جیلے 60 چا تے گھر پہنچا، میرے کول گھر والی پچھا، اوں آکھیا بھلا تھیوی، چادر چا تے ڳیا، میں کجھ گھن آئے؟ انہاں آکھیا اڄ سودے کر آئے۔ اوں آکھیا کیندے نال؟ جیڑھے اللہ نال۔ اوں آکھیا کیڑھے سودے اللہ نال کیتے نیں؟ آپ فرمایا چادر ویچی ہم 6 روپے دی، اٹھ گھدم 100 روپے دا۔ اڳوں ہک ٻیلی آ ڳئے، اوں منافع دے طور تے چا ݙتے 160 روپیہ۔ 6 درہم نال چادر ویچ تے فقیر کوں چا ݙتے، فقیر دی برکت ݙتی، اڄ گھر وچ 60 روپیہ آ ڳئے، چادر ہک آئی۔ اڄاں اے بحث کریندے ٻیٹھے، نبی آ ڳئے۔ آقا دی ذات پاک تشریف گھن آئے۔ سرکار دی ذات پاک فرمایا، علی، میں کہ جی۔ آپ فرمایا، اڄ تے ول تجارت اللہ نال کیتی ہے۔ کمال ہے، اڄاں تاں میں اپݨی گھر آلی کوں روئیداد ٻیٹھا سݨیناں، خاتون جنت کوں ٻیٹھا ݙسیناں، انہاں 6 نال کیتم کیا، فقیر کوں ݙتم، اڳوں 100 روپے دا سودا چا کیتم، اڳوں ول ٻیلی 160 روپیہ منافع ݙے تے میکوں گھن ڳیا، 100 روپیہ ادھار ہی لہا ٻیٹھاں، 60 ہی گھر چا آیاں، فقیر کوں راضی کیتی وداں، چادر ہی ویچ آیاں، ول ہی گھاٹا کائنی منافع ہے۔ آقا دی ذات پاک فرمایا، جیڑھا تیرے نال سودے وٹے ودا کریندا ہئی، ہئی کون؟ ہائے ہائے۔ جیڑھا تیرے نال کاروبار ودا کریندا ہئی، ہئی کون؟ فرمایا، کون ہئی؟ فرمایا، جیڑھا سائل بݨ تے ٻیٹھا ہئی، کوئی عام جیہاں؟ حضور کون ہئی؟ فرمایا، تیرا امتحان ٻیٹھا گھندا۔ اللہ دی قسم ہے، مولا علی سرکار دے غلامو، ایہو لفظ تے غور کروں چا، جیڑھلے ذال دی ہکا چادر ویچ تے مولا علی سرکار آندے پئے ہن، آپ فرما ݙیون، گھر آلی کوں منہ کیا ݙکھیساں، گھر وچ جواب کیا ݙیساں، بیوی پچھی کیا کریسی؟ آپ فرمایا، کوئی ݙر نہیں، جے اگر اللہ دی ذات پاک دا فیصلہ تھی ڳئے، اگر خدا میرا امتحان آزمائش ایویں کرݨا چاہندن، 6 چا ݙینا، گھر وچ سٹ کیوں پہنچائی؟ رب دی ذات پاک ݙسا ݙتا ہئی، من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا۔ جیڑھا واقعی وے ہک ݙیو، جے بدلے 10 نہ ݙیواں، محمد دا رب۔ اڄ مال آلی سرکار چھی ݙے تے ڳن، سٹ گھن تے ڳن۔ آپ نے فرمایا، ادھار دے اتے اٹھ ݙیوݨ والا کون ہے؟ فرمایا، کون؟ فرمایا، جبریل۔ آپ فرمایا، جیڑھا سائل بݨا ٻیٹھا ہوئے، او کون ہے؟ فرمایا، عزرائیل ہے۔ فرمایا، جیڑھا تیکوں اڳوں آ دے ول، او کاکا پیا 160 ݙے ڳئے، او کون ہے؟ او آکھے، کون ہے؟ فرمایا، اسرافیل ہے۔ میں سادے وٹے سارے اللہ دی طرفوں تھیندے پئے ہن۔ ہݨ میں تہاݙے کول پچھداں، اتھاں تاں فرشتے آون علی ہن، اے جیڑھے بندے چند کٹھے تھئے ٻیٹھن، فرشتے ساکوں ہی لبھدے ودن، ساکوں ڳولیندے ودن۔ اوئے ݙیکھو تاں سہی، اوئے آئے جو ٻیٹھن، کیا ٻیٹھے کریندن؟ اے سارے آئے ٻیٹھن، ناں لکھی ٻیٹھن، تحریر کیتی ٻیٹھن۔ اے دفتر جمع کرویسن۔ اے تاں سارے ناں لکھ کے اللہ دی پاک بارگاہ چ حاضر تھیسن۔ جیلے رب دی پاک بارگاہ چ ویسن نا، اے فرشتے آسن جو سہی نا، زمین توں تھی تے اسمان اتے، اللہ پچھسی، کیݙے ڳیا ہے؟ چس آوے یار، یاری تھئی چس آوے۔ بھیجی آپ ٻیٹھن، بھیجی آپ ٻیٹھن، ناں لکھوائی آپ ٻیٹھن، جمع کروائی آپ ٻیٹھن، رجسٹر ݙتی آپ ٻیٹھن، واپس جو ڳئے، اللہ کیݙے ڳیا؟ اللہ سئیں بڑے پچھدے، کیݙے ڳیا؟ اللہ سئیں بھیجا آپ، پچھدا ہی آپ۔ اللہ فرمایا، ایہو کجھ تاں ݙسݨا چاہنا، جیڑھا میݙے بندیاں کولوں تھی تے آوے، پچھاں تاں سہی کون کون آیا ٻیٹھا۔ اللہ سئیں، کوئی آوے تے بھلے نہ آوے، توں تاں بے نیاز ہیں، تیکوں بھلا کہیں چیز دی پرواہ ہے؟ توں تاں صمد ذات ہیں۔ اللہ دی ذات پاک فرمیندے، آوے محمد دے ذکر چ بندے دا ناں ہی نہ پچھاں۔ اوئے پتہ چل ڳیا، بندہ چاہ کے آوے رب نہیں پچھدا۔ پر جیڑھا بندہ محمد دے ذکر وچ آوے، خدا ہی پچھدا۔ اڳوں فرشتے عرض کریندن، اللہ سئیاں، او تیݙے بندیاں دے ذکر کوں ڳولݨ واسطے ڳیا سے، تے ول او محفل وچ ٻیٹھے ہن تے تیݙے سئیں دا ذکر ٻیٹھے سݨدے۔ اڳوں توجہ کریں، اللہ دی ذات پاک، ہݨ اللہ دی ذات پاک فرشتیاں دے وچ ٻہہ تے اعلان کریندن، اے ݙسو، کیندا ذکر ٻیٹھے کریندن؟ فرمایا، اللہ سئیاں، تیݙا ذکر ٻیٹھے کریندن، رلے تیݙے نبی دا ذکر، نبیاں دا ذکر کریندے ٻیٹھے ہن۔ چس چاوݨ واسطے آکھاں چا، نبیاں دا ذکر ہی کریندے ٻیٹھے ہن تے نبی تیݙے دا ذکر ہی کریندے ٻیٹھے ہن۔ ہݨ اللہ دی ذات پاک فرشتیاں دے وچ ٻہہ تے فرمیسن، میکوں ݙٹھے نے؟ ہائے ہائے، میکوں ݙٹھے نے؟ فرشتے عرض کریسن، ݙٹھا کائنی نے۔ ول ذکر کیوں ٻیٹھے کریندن؟ فرمایا، تیݙے محبوب دی زبان چوں صرف تیݙا ناں سݨے نے۔ فرمایا، صرف میݙا ناں سݨے نے تے ٹھردے ٻیٹھے ہن۔ مولا، صرف ٹھردے نہ ٻیٹھے ہن، اکھیں چوں ہنجو وہندے۔ فرمایا، کس واسطے؟ فرمایا، جہنم دے خوف دی وجہ توں۔ فرمایا، دل؟ فرمایا، ٹھردے ٻیٹھے ہن۔ فرمایا، کیوں؟ فرمایا، محمد دی تعریف سݨدے ٻیٹھے ہن۔ آپ فرمایا، جہنم ݙٹھی ہوئی نہیں؟ فرمایا، کائنا۔ میں تہاݙے کول پچھداں، جہنم کوں کائنی ݙٹھا، خدا کوں کائنی ݙٹھا، رسول کوں کائنی ݙٹھا، ول وی ٹھردے ٻیٹھے ہیں سئیں دے ذکر اچ، ہنجو ہی وہیندے ٻیٹھے ہیں تے نبی نال پیار ہی کریندے ٻیٹھے ہیں۔ اللہ دی ذات پاک فرمیسن، ہݨ تساں ݙساؤ کیا آہدن؟ مولا، انہاں دے اتے کیا کریسیں؟ اللہ دی ذات پاک فرمیسن، جتنے آئے ٻیٹھے ہن نا، میݙی رحمت دی چھاں کرو چا۔ ہݨ توجہ کرو، اتھاں ہی فرشتہ ہک ٻول پوسی، آکھے، اللہ سئیاں، ہک بندہ ایہو جیہا، اوکوں سݙا ہی کائنا ہاوے۔ اوکوں سݙا ہی، سرائیکی اچ بھئی طرح تہاݙے پاسے آہدن بھئی اوکوں دعوت ہی کائنا ہئی۔ ساݙے شجاع آباد اچ آہدن کانڈھا ہی کائنا ہئی۔ او شودا ایویں آیا ودا۔ فرمایا، کیوں؟ فرمایا، اوندے ہک ملݨ والا بندہ ایہو جیہاں آیا ودا ہئی۔ کہیں نہیں ٻیٹھے تساں یار۔ تساں کہیں نہیں ٻیٹھے یار تساں۔ اچھا، میرے خیال تے تساں ہی نا اݨ سݙے کہیں نہیں آئے ٻیٹھے۔ تساں تے سارے سݙے ہوئے ٻیٹھے، میں کول ہوتا ٻیٹھے۔ اللہ سئیں، ہک بندہ ایسا جیکوں سݙا ہی کائنا، اوندی ڄاݨ ہی کائنا، سنڄاݨ ہی کائنا۔ فرمایا، او کس واسطے آیا ودا ہئی؟ فرمایا، ٻئے بندے کوں آئے ملݨ واسطے۔ کیا بات۔ اوندے نال ہس کم۔ او آکھے، چھاٹی تائیں ٻہہ رہ، مولوی دی ڳالھ سݨ گھنوں ول ڄلدے۔ سبحان اللہ۔ اے کیویں آ سڳدے؟ جیویں مطلب ہے بھئی، ہک بندہ گھر اچ کھڑا ہوندے، ٻیا آکھ ݙیندے، کاکا، او گھر دا بند تے او کݙے؟ او آہدے، او محفل اچ ڳیا ٻیٹھے۔ محفل اچ ڳیا ٻیٹھے۔ او ول جیلے آندے نا، ول او ݙیہدے، او کاکا اتھائیں ٻیٹھے، آہدے، چاچا، ہݨ چابی کیویں گھناں ایندے کولوں؟ چلو ذری محفل، مولوی ڳالھ مکاوے، ول ایندے کولوں چابی منگ تے ول بوہا کھول ݙیساں۔ او جھٹ ٻیٹھا رہندے۔ سݙا تاں کائنی ہوندا، کانڈھا تاں کائنی ہوندا۔ او شودا اپݨے کم نال آیا ٻیٹھا۔ آہدے، مولویا، توں ہی ڳالھ مکیسیں نا۔ ٻول ودا ٻیٹھے۔ توں ہی کوئی ڳالھ شالھ تیڑ تاݙے لیسیں، مکیسیں نا، میں ہی اپݨا کم ونڄ کے پورا کریساں۔ اے سݙا کائنائی، کانڈھا کائنائی، آیا او وی ٻیٹھے۔ اللہ دی ذات پاک فرمائے، ہݨ تساں ݙساؤ کیا آہدے وے؟ فرمائے، مولا، آیا تاں ٻیٹھا ہئی، کانڈھا کائنا ہاس۔ اللہ دی ذات پاک فرمیندن، بھانویں اپݨے کم نال آیا ٻیٹھا ہئی، پر ذکر تاں میݙے محمد دی محفل وچ ٻیٹھا ہئی۔ اللہ کیا کراں؟ فرمایا، جیویں اوکوں بخشے وے نا، ایکوں بدبخت نہ بݨائے، ایکوں خوش بخت بݨائے۔ مولا، وجہ کیا ہے؟ فرمایا، آوے مصطفیٰ دے ذکر وچ، ونڄے محروم۔ جیڑھا سائیں دے ذکر وچ لنگھ آئے، سݙا ہی کائنائی، او محروم کائنی۔ تے جیڑھا خود اپݨے صحن وچ، اپݨے ویڑھے وچ سائیں دا ذکر کرائی ٻیٹھا ہوئے، میں تہاݙے کول پچھداں، رب دی رحمت کتنی وسدی پئی ہے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی ہن حضرت عمرو بن عوف اور عبد الرحمن بن عوف۔ آپ فرمیندن، ساݙے جیڑھا قبیلہ ہے نا، او ݙاڈھا سخت ہے، مگر انہاں دی ہک عادت ہوندی ہئی کہ سرکار دی ذات پاک کوں اپݨے گھر وچ سݙ ویندے، ول دعوتاں ݙیندے، ول آہدے ہن، سائیں ساݙے گھر وچ ہی قدم رکھو، ساݙے گھر وچ ہی دعا منگو جا۔ ساݙا ہی اڄ طریقہ ہی ہے، اساں اپݨے پیراں کوں آہدے ہیں، کݙاں ساݙے گھر وچ ہی آؤ، قدم رکھسو چا، برکت تھی پوسی۔ پتہ چل ڳیا ساݙا اپݨا عقیدہ نہیں، محمد دے صحابہ دا عقیدہ ہے۔ سرکار دے ہک ایسے صحابی جیڑھے اکھاں توں بالکل نابینے تھی چکے ہن، جیلے اکھاں بینیاں نے ٹھیک ہن، ݙیکھ بھال کر گھندے ہن، مسجد وچ نماز پڑھݨ واسطے۔ کمزور تھئے، ٻڈھے تھی ڳئے۔ ول پوتریاں ݙوتریاں کوں آہدے ہن، میکوں مسیت وچ گھن ونڄو۔ ٻال جو تے کئی ویلے گھن ویندے ہن، کئی ویلے نہ گھن ویندے ہن۔ رستے دے اندر ہک ندی آندی ہے، پاݨی دا نالا آندا ہے۔ ول اتھوں گزردے ذرا تکلیف تھیندی ہے۔ آقا کریم دی پاک بارگاہ چ ہک ݙینہہ تشریف گھن آئے۔ عرض کریندن، یا رسول اللہ، دل تاں ایویں تھیندے تہاݙے پچھوں نماز پڑھاں، مگر کئی ویلے ٻال گھن آندے نے، کئی ویلے نہیں گھن آندے۔ اڳوں وݙی ساری ہک ندی آندی ہے تے ڈھیر سارا خطرہ تھی ویندے۔ سئیاں ہک کرم تاں کرو چا۔ سئیں فرمایا، کیا؟ فرمایا، میرے گھر وچ لنگھ آؤ، ہک جاہ دے اتے تساں قدم رکھ تے نماز پڑھائے چا، ول میں ساری زندگی اتھائیں نمازاں پڑھ ویساں۔ میرے پاک نبی دی ذات پاک نے فرمایا، اے ݙسا، اوں جاہ دے اتے نماز کیوں پڑھسیں؟ تے پہلی ابتدا میرے کول کیوں کرݨے؟ سرائیکی آہدن افتتاح۔ بھئی طرح دے، بھئی نویں کم دی بنیاد رکھویندے پئے۔ آقا دی ذات پاک نے فرمایا، ول اے افتتاح کیوں کروینے؟ ابتدا کیوں کروینے؟ نویں کم دی توسیع واسطے عمل کیوں کروینے؟ عرض کریندے، یا رسول اللہ، ساری زندگی اتھائیں نمازاں جو پڑھدا رہساں، سجدے تاں خدا کوں کریساں نا، مگر دل اچ تاں ہوسی نا، سجدہ اتھائیں پیا کرینا جتھاں قدم محمد دے لڳے۔ پتہ چل ڳیا، جتھاں مصطفیٰ کریم دے قدم لڳ ونڄن نا، او جا برکت والی بݨ ویندی ہے۔ تے اللہ دی ذات پاک نے ہیں وجہ واسطے نبی سئیں کوں روکا، ایں مسیت اچ قدم نہ رکھیں۔ کہیں میں ٻیٹھے تساں۔ میں اپݨے موضوع تے کھڑا۔ نبی سئیں کوں آکھا نہیں، مسیت اچ قدم نہ رکھیں۔ اگر تساں رکھا چا تاں میݙی رحمت وس پوسی، پر اے مسیت بݨی ہے پلیتاں دے حوالے نال۔ تے تہاݙا قدم جو رکھ ݙتوسے، میں تاں رحمت وسیساں۔ قدم رکھسو کائنا، رحمت وسیساں۔ پتہ چل ڳیا، جیڑھی حویلی اچ سئیں قدم رکھن، او تاں بݨ ونڄے برکت آلی۔ تے جیڑھی قبر اچ نبی سئیں، ہک دفعہ ول آہداں، جیڑھی قبر اچ سئیں آون، ول اوں قبر دا شان کیا ہوسی؟ ہیں وجہ واسطے آقا دی ذات پاک نے ارشاد فرمایا، قبر المؤمن روضۃ من ریاض الجنۃ، جتھاں ہک مومن دی قبر ہوندی، او جنت دا باغ۔ چلو، جتھاں زمین دے اتے ہک قدم رکھن، او جنت دا باغ ہے۔ تے جیڑھی ماں محمد کوں ڄاوے۔ ماواں نال ٹھرݨ والے ٻیٹھے ہو تاں ول ٻولو چا یار۔ ہک دفعہ قدم، چلو میں بھئی دلیل چلے نا، وذالنون اذ ذہب مغاضبا فظن ان لن نقدر علیہ فنادی فی الظلمات ان لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ مچھلی کوں اللہ سئیں حکم ݙتا، میرا نبی آندا پئے امانت دے طور تے اپݨے ڈھڈ تے رکھ چا۔ مچھی عرض کیتا، اللہ سئیں، میں تیرے نبی کوں اپݨے ڈھڈ اچ رکھاں، امانت کیا کریندیں؟ فرمایا، امانت ول واپس ولاوݨی پوسی۔ فرمایا، ولا گھنساں۔ اوں آکھیا، اللہ سئیں، جیلے کم نکل ویسی، ول توں تاں میکوں ول دریا اچ سٹ کے ݙیسیں۔ مچھیرا آسی، جھٻیل آسی، ڄال پا تے میکوں چا سٹیسی ٻاہر، کاکے آسن، کپ ٹک تے کھا ویسن۔ تیرے نبی کوں ڈھڈ اچ میں رکھاں، ڳلا ای میں، سڑا ای میں، ٹکڑے میݙے تھیون۔ اللہ فرمایا، میݙا وعدہ ای، میݙے نبی کوں ڈھڈ اچ توں چا رکھ، قیامت تک نہ نسل مکݨ ݙیساں۔ قیامت تک نہ نسل مکݨ ݙیساں، قیامت تک نہ تیݙے ٹوٹے تھیوݨ ݙیساں۔ مولا کیا کریساں؟ رب دی ذات پاک فرمایا، میݙے نبی کوں اپݨے پیٹ اچ رکھ، مچھلی رکھا نبی کوں اپݨے ڈھڈ اچ۔ مچھلی رکھا نبی کوں اپݨے پیٹ اچ۔ نبی ہئی سیدنا حضرت یونس علیہ السلام۔ انہاں مچھلی دی نسل اڄ قیامت تک موجود ہے۔ میں تہاݙے کول پچھداں، جیڑھی مچھلی نبی کوں اپݨے ڈھڈ اچ رکھے، اوندی نسل دی تاں حفاظت خدا کرے۔ قیامت تک نہ مکے۔ تے جیڑھا نبی دی ختم نبوت دے پہرا ݙے۔ بھلا بابے خادم رضوی دا ناں مکے؟ ہائے، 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 کہیں بیٹھا یار۔ بھلا بابے خادم رضوی دا ناں مکے؟ رب دی ذات پاک فرمایا، لکھ آسن میرے غلام دا ناں مٹاوݨ واسطے، جیویں مچھی کوں قیامت تک واسطے زندہ و سلامت رکھے، جیڑھا محمد دی عظمت دا ناں بلند کریسی، اوندا ناں ہی قیامت تک روشن رہسی۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ جنہاں دا ہتھ نہیں پیا چلدا، ذری کوشش کرو چا۔ چلو، ایک میں ٻئے طریقے نال آکھاں، ٻئے طریقے نال آکھاں چا۔ اللہ سئیں کدو کوں حکم ݙتا۔ دیکھو، سارے ٻولو۔ اے قرآن مجید ہے جی، وَأَنبَتْنَا عَلَيْهِ شَجَرَةً مِّن يَقْطِينٍ۔ قرآن پڑھے کرو۔ اخبار نت پڑھدے وے، قرآن ہی پڑھے کرو، قرآن پڑھے کرو۔ قرآن چس ہے، ݙاڈھی چس ہے۔ تے واحد کتاب قرآن وچ جیکوں پڑھݨ دے نال ثواب ہی ثواب ملدا ہے۔ اے جیلے نبی مچھی دے پیٹ توں ٻاہر آئے نا، اللہ سئیں فرمایا، میری امانت واپس ولا۔ اے جیلے مچھی دے پیٹ توں ٻاہر آئے نا، تے اللہ سئیں حکم ݙتا، میرا نبی آندا پئے مچھی دے پیٹ توں ٻاہر، تے مچھی رہندی ہے پاݨی اچ، تے میرا نبی ریہے مچھی دے پیٹ دے وچ۔ چند لمحیاں واسطے، چند دیر واسطے ہتھ کوں پاݨی اچ رکھو۔ ہاں، کیا تھیندے؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٻولو، ٻولو۔ ہاں، اے یعنی کولے تھی ویندے۔ ٹھیک ہے، بالکل نرم تھی ویندے۔ ٹھیک ہے، اچھا۔ او تے نبی مچھی دے پیٹ اچ، ول مچھی پاݨی دے وچ۔ او نبی دا جسم بالکل نرم تے نازک تھی ڳیا۔ بالکل۔ ول میرے خیال تے جیلے چیز نرم نازک ہووے، ول او سختی برداشت نہیں کریندی، ݙکھ برداشت نہیں کریندی، تے میرے خیال تے تھوڑی جہیں دھپ وی برداشت نہیں کریندی۔ تے اݙوں دھپ آئی، اݙوں امانت ٻاہر آئی، مچھی دے ڈھڈ توں ٻاہر، اݙوں ہوا گھلی کھڑی آئی، تے ہوا ہی لو والی آئی، تے دریا ہئی، تے میرے خیال تے دھپ، ترے چیزاں ہن، کشتی دی دھپ، کندھے دی مک، شادی دی۔ واہ، کیا بات ہے، اللہ سلامت رکھے۔ کیا بات ہے، واہ واہ۔ او میں اے دریا دا ایݙو آیا کھڑاں، میں دریا دے پروں ہک ݙینہہ ودام، ول میں انہاں دی خدمت وچ عرض کیتا، میں کہ میں ول کݙاں آساں تے کشتی دے وچ چڑھسوں۔ گرمیاں ہوون نا، میں کہ ول کشتی وچ چڑھسوں، ذری موسم ݙاڈھم دا انجوائے کریسوں۔ میکوں پیا آہدے کݙݨ آسو؟ میں کہ گرمیاں چ آساں۔ میکوں پیا آہدے تہاکوں پہاکا کہیں کائنی ݙسایا؟ میں کہ کیڑھا؟ ڄݨے کشتی دی دھپ۔ میں کہ یار پاݨی دے وچ ودی ہوں، آکھے ایندی ورگی دھپ وی کتھائیں نہیں لڳدی۔ میکوں تݙاں پتہ لڳا۔ اچھا ول میں ہک میرا تجربہ کرݨ واسطے آیا، میں کہ چلو ہݨ میکوں گھن ڄلو۔ اوئے ہوئے ہوئے، جیلے میکوں اوں پتݨ توں چا تے جیلے اوں پتݨ تے کشتی دے پار گھن ڳئے نا، میں کہ واقعی ٹھیک آکھا ہئی۔ تے ول اندھے دی مک۔ واہ واہ۔ تے شادی دی۔ کیا بات ہے، واہ واہ۔ اوئے ہوئے ہوئے۔ ہک وار میں اپݨے یار دے پاسے مولوی صاحب آئی دے ول ڳیا، میکوں پیا آہدے نیندر توں لکھ۔ کیا لکھ؟ سارے ٻولو، نیندر توں لکھ۔ میں کہ نیندر میں لکھاں؟ کہ ہاں۔ میں کہ چلو ٹھیک ہے۔ بس میں نیندر جو لکھݨ ٻیٹھا، میں کہ اے ہݨے کم ملسی تے میں ول کھاساں۔ مولوی ہم۔ او کاکے چلے ڳئے، میں ہݨ 1000 پورا کراں تاں 1500 کھٹا پیا ہووے۔ تے 1500 پورا کراں تاں 1000 کھٹا پیا ہووے۔ تے شام کوں جیلے دیگاں کوں ونڄ سنبھالس، میکوں پیا آہدے بس ہݨ ہوٹل توں گھن آنے۔ میکوں پہاکا ݙاڈھا یاد آیا، میں کہ شادی دی بکھ۔ کیا بات ہے، ماشاءاللہ، سلامت رہے۔ اللہ نے ہک چیز توں حالی رکی ودے، اندھے دی مک۔ اے حالی تجربہ کائنی تھیا، اور اللہ نہ کرے سئیں ایہو جیہاں کوئی مک شک والا معاملہ ہی آسی۔ میں مولوی رلے تے ودن مک مکا۔ واہ واہ، واہ واہ، کیا بات۔ مولوی مک مکا تاں آہدے ودن، مگر حالی تک کیتے کائنی سڳے۔ ہک دفعہ ول آکھاں چا، ہک دفعہ ول آکھاں چا، دھپ آئی، دریا دا کنارہ ہئی، نبی مچھی دے ڈھڈ توں ٻاہر آئے۔ اللہ دی ذات پاک تمام درختاں کوں آکھا، کوئی ہے جیڑھا میرے نبی دے چھاں کرے؟ پپل آ ڳیا، پپل۔ میں کہ میں کرینا۔ اللہ فرمایا، نہ، تیݙا منڈھ موٹا ہے تے تیݙے پتر چھوٹے ہیں۔ میرے نبی دی کچھ بغل اچ ہاسی، تکلیف تھیسی۔ ٻوہڑ آ ڳئی، ٻوہڑ۔ میں آکھیا، اللہ سئیں میں آنی ہاں۔ فرمایا، نہ، تیݙا درخت اوویں وݙا سارا تھیندے، پر میرے نبی کوں تکلیف تھیسی، کوئی ٻیا آوے۔ ککر آ ڳیا۔ ایں آکھیا، میݙی ٹھڈی چھاں دی۔ فرمایا، نہ، تیݙے اچ کنڈے ہیں۔ مطلب میرے نبی کوں تکلیف آوے۔ اللہ سئیں کیا کراں؟ فرمایا، ہݨ کون آوے؟ ہک کریلا ہی آ ڳیا۔ فرمایا، نہ، توں کوڑ ہے، توں کوڑ ہے، توں نہ آ۔ حتیٰ کہ ایݙو جلدی جلدی سݨدا ٻیٹھا ہئی ݙاڈھم دا کدو شریف۔ میں آکھیا، میں آنا۔ اللہ دی ذات پاک، توں کیوں ہے؟ میں کہ میرا منڈھ چھوٹا ہے، پتر میرے چوڑے ہیں۔ اے ول ہوندی ہے، ول۔ کیا ہوندی ہے؟ ول۔ ول، بیل۔ ہاں، ایکوں بیل آہدن۔ اے دگردی ہے، بیل ہمیشہ دگردی، یعنی کھنڈدی ہے۔ ہیں؟ ہاں، کھنڈدی ہے، پھیلدی ہے، ایکوں پھیلݨ وی آہدن۔ اچھا، ایندے پتر میرے خیال دے چوڑے چوڑے ہوندے۔ ایں وجہ واسطے ساݙے حکیم فرمیندن، جیڑھے گھر دے اندر کدو شریف دا پتا پیا ہووے، مکھیاں نہیں آندیاں۔ اللہ سلامت رکھے۔ تے جیڑھے گھر وچ انڈے دا خالی کھول کھڑا ہووے، اتھاں کرڑی نہیں آندی۔ جتھاں عمر سئیں دا ناں گھنݨ والے ٻیٹھے ہو، اتھاں شیطان نہیں آندا۔ ہک لفظ لکائی کھڑا، ہک لفظ لکائی کھڑا، ہک لفظ لکائی کھڑا تے ول سارے دا میں چہرہ جلدی دی پڑھ گھنساں۔ تے میرے کوں پتہ لڳ ویسی میں ڈاکٹر ہاں۔ میرے کوں پتہ لڳ ویسی کیڑھا مرد مریض آیا ٻیٹھے وے۔ علی دا ناں گھنو چا، منافق برداشت نہیں کر سکدا یار۔ ہوندا پیاریں دا ذکر ٻیٹھا ہووے تے پلیت جھل سڳے؟ پلیت کولوں جھلیندا نہیں، مومن کول برداشت۔ کدو شریف آ، میری غلامی قبول کرو چا۔ فرمایا، تیری غلامی قبول کرے نا۔ اڳوں کدو شریف ٻول پیا۔ اوں آکھیا، ول تہاݙا نبی کݙے ویسی؟ فرمایا، اڳوں دھپ ہوسی، میرا نبی جیڑھا ہے، تیرے پتر دے تلے ذری آرام کر گھنسن۔ تھوڑی تھوڑی دھپ لڳدی رہسی، تھوڑی تھوڑی ہوا ہی لڳدی رہسی۔ چلو نبی چھاں دے۔ کدو شریف آہدے، ول اے امانت کݙے ویسی؟ فرمایا، ول واپس گھن گھنساں۔ سیاݨا ہے، آہدے، ول جیلے مطلب نکل ونڄے، ول درکھاݨ وسر نہیں ویندا۔ جی ہاں، فرمایا، ول جیلے نبی چلا ویسی، ول میں سک ویساں، ول ڄٹ آسی تے میکوں کپ ٹوک تے روڑی تے سٹ کے ݙیسی۔ تیݙے نبی دے چھاں ہی میں کراں۔ تیݙے نبی دے چھاں ہی میں کراں، ٹکی جائیں میں، پٹی جائیں میں، میݙا جڑ ہی نہ راہوے، ٻوٹا ہی نہ راہوے۔ تیݙے نبی دے چھاں کراں، میں پھپھڑاں ہی نہ، میݙی نسل ہی مک ونڄے۔ اللہ فرمایا، وعدہ ہی۔ اوں آکھیا، کیا؟ فرمایا، قیامت تک ٻیا کوئی تیکوں پسند کرے نہ کرے، آخر زمان نبی محمد پسند کرے۔ اݙوں درخت تے اڄ تک کدو شریف ہے۔ کݙاں کہیں آکھے بینگن شریف، کہیں آکھے بھنڈی شریف، کہیں آکھے آلو شریف؟ آکھے؟ جݙاں نہیں آکھے نے۔ اے کدو کوں شریف کیوں آکھے؟ حالانکہ حالی تک رائے ونڈ کوں شریف کہیں نہیں آکھیا۔ حالانکہ پاکستان دے وݙے شریف راہندے اتھاں رائے ونڈ۔ کیا بات ہے، ماشاءاللہ، سلامت رکھے، اللہ سلامت رکھے، واہ واہ۔ چاچا نواز شریف وی اتھائیں، چاچا شہباز شریف وی اتھائیں، لالا حمزہ شریف وی اتھائیں، بھیݨ کلثوم نواز وی اتھائیں، بھیݨ مریم نواز وی اتھائیں، چاچا محمد شریف وی اتھائیں، شریفاں دا محلہ ہی اتھائیں تے گھر ہی اتھائیں، بنگلہ ہی۔ بھائی رائے ونڈ۔ کیا بات ہے، اللہ سلامت رکھے۔ واہ واہ، واہ واہ۔ اڄ مو یہ پارسل تھی تے آئی۔ واہ واہ۔ کارگو تھی تے آئی ہے ماں۔ ملک دے سربراہ خدا ایویں پکڑیندے۔ تے جنازہ پڑھݨ واسطے کوئی ڳیا ہوسی، پورے کہیں نہیں ڳئے پارٹی دے۔ اوئے وفا کرو چا، صدقے نہ تھی ونڄاں ہک محلے دے امام توں۔ کجھ آہدا کھڑاں، کجھ آہدا کھڑاں۔ اللہ کرے ٹیشن لڳ ونڄے۔ جیڑھے کمرے وچ بابا خادم حسین ستے پن نا، بابے دی 18,000 تنخواہ، ہک محلے دا امام، جیڑھلے دنیا وچوں پردہ کیتے 1.5 کروڑ عوام ثابت کر تے ݙسا ݙتے، ملک دے صدر بݨݨ نال عزت نہیں بݨدی، محمد نال وفا کرݨ نال عزت بݨدی۔ یا رسول اللہ، کیا بات ہے، سلامت۔ نبی دی نگاہ پئی ہے کدو تے۔ جنت وچ۔ نبی دی نگاہ پئی ہے مچھی تے، جنت وچ۔ نبی دی نگاہ پئی ہے ݙاچی تے، جنت وچ۔ نبی دی نگاہ پئی ہے کیڑی تے، جنت وچ۔ نبی کوں جیڑھی ٻکری کھیر پلایا ہئی، سبحان اللہ۔ جنت وچ۔ سبحان اللہ۔ اچھا، کیڑی تے نظر پئے ونڄے، جنت وچ ویندی ہے؟ کیڑی تے نظر نبی دی پئے ونڄے، جنت وچ ویندی ہے؟ کدو تے پئے ونڄے، جنت وچ ویندی ہے؟ ٻکری تے پئے ونڄے، جنت وچ ویندی ہے؟ ݙاچی تے پئے ونڄے، جنت وچ ویندی ہے؟ ہک ڳالھ ٻئی آکھاں چا، ہک ڳالھ ٻئی آکھاں چا، ہک ڳالھ ٻئی آکھاں چا۔ کتا ہی بھلا جنت ویندے؟ ہائے، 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 ہائے۔ ݙاݙے ہوراں ہک لفظ میکوں آکھ ݙتے وے۔ ݙاݙے ہوراں ہک لفظ میکوں آکھ ݙتے وے، میکوں اشارہ ݙے چھوڑے نا، میں ول اوہو لفظ آہدا پیاں، مگر تساں ذری چس بݨاوو۔ ذری چس بݨاوو، ول اڳاں ٹرداں۔ اوئے کتی دا پتر کتا ہوندے وے۔ کتی دا پتر کتا ہوندے وے۔ پر ایہو کتا ہی اگر نیکاں دی نظر اچ آ ونڄے نا، رب دی ذات پاک فرمائے، پاگل پورا، اوئے میرے نبی موسیٰ کوں بددعائیں ݙیندا ہاویں، تیں بندے دی کھل لہا تے کتے کوں پویساں، کتے دی کھل لہا تے ہک بندہ جیندی دعا دی قبولیت اچ شک کائنا ہوندا ہئی، تیکوں پویساں، تیکوں گستاخ بݨا تے جہنم اچ سٹیساں، کتے کوں ولیاں دا تابعدار کر تے جنت۔ ولی دی نظر اچ کتا ونڄے، جنت اچ ویندے۔ تہاݙے کول پچھݨا، نبی نال وفا کروں؟ کروں تاں جنت کائنا ملسی؟ ہائے وفا کرو نبی نال، وفا کرو نبی نال۔ برادری رسے رسݨ ݙیوائے، معاشرہ رسے رسݨ ݙیوائے، محلہ رسے رسݨ ݙیوائے، پر سائیں کوں نہ رسائے۔ جے سائیں ڳیا رس، جہان ویسی مس۔ کݙاں سائیں کوں غم نہ ݙیوائے۔ بس وفا کرݨی ہے تاں نبی نال، پیار کرݨے تاں نبی نال۔ جیݙی وفا کروں، جیݙا ہی پارٹی دے قربانیاں ݙیوں، ہتھاں نال چیسن، جھنڈے پویسن، زمین اچ پوریسن، مٹی اچ دفن کر تے واپس آسن، رلے کائنا ویسن۔ نبی دی ایݙی وفا ہئی۔ نبی دی ایݙی وفا ہئی وے۔ سائیں فرمیندن، زمین دے اتے ہوساں والی تیݙے رلے ہوساں۔ جلے سارے تیکوں کلھی قبر اچ پور تے آسن، والی میں محمد رلے ہوساں۔ اڄ ہی وفا کرو نبی نال، پیار کرو نبی نال۔ میں 15 منٹ اڄ تہاݙے زیادہ گھن گھدے، کیونکہ میرا سفر زیادہ ہئی، تساں جلدی آ ڳیا۔ میں ذری لیٹ آیا، تساں پہلے آئے ٻیٹھے ہاوے۔ آخر جی ہاں، میں 15 منٹ ودھا چھوڑے سے۔ ول اڳلا سفر ݙاڈھا ہوندا ہے، ول تہاݙے علاقے دے قاری منیر صاحب آپ دی گھر اچ محفل ہے۔ چلو ول اتھاں ہی ٻوکر ٻوہاری ݙیوݨی ہے۔ ول قبلہ فیاض سائیں ہوراں دا حکم ایویں ہئی بھئی لنگھدا ایویں پئے۔ چلو، جتھاں دھکے ہن ول پروگرام اتھاں۔ میں کہ کیا پتہ گݙی رکے نہ رکے، اوں آکھے ایݙے جیڑھی وݙی سپیڈ آلی ہووے، اتھ رکدی ہے۔ میں کہ چلو جتی دیر تک اتھوں لنگھدے رہسوں، چلو اتی دیر، چلو ویلھے نہ لنگھوں، سائیں دا ذکر کردے تے لنگھ ڳئے۔ بس ول کجھ ترتیب ایویں بݨی ہوئی ہئی، اور تہاݙی اپݨی مصروفیات، ہر بندہ ہک اپݨے اپݨے مہنگائی دے چکر اچ ہے، مگر شکر دے الحمدللہ جتنے احباب تساں لنگھ آئے وے، مونجھے نہ تھئے کرو، پریشان نہ تھئے کرو۔ مولوی کوں سݙی ٻیٹھے ہیں، ݙیسو وݙا مجمع ہو۔ ݙو بندے ہوون تے مخلص ہوون، ہزاراں دے بھاری ہیں، ہزاراں دے بھاری۔ اور میری عادت ہے، میکوں اڄ ٻلہائی رکھے نے، میں ٻیٹھا رہیا، ورنہ چاچو ہوراں کوں ماشاءاللہ ہݨ تھوڑے تھوڑے میݙے واقف ہی وے۔ میں زیادہ دیر اتنا کجھ میں برداشت نہیں کر سکدا۔ بس جیڑھلے آواں، تہاݙے وچ وی مثال اے ہے، چڑھویا آوے نا، ول اوکوں ہوں ویلے سامان چا تے ݙیندن، توں اپݨا کم کر۔ تے جیڑھا جیڑھے کم وچ آوے نا، ہوں کوں ݙتا چا، ہوں کوں اپݨا کم کر۔ اے ساݙی اپݨی قسمت ہے۔ تے کنی جݙݨ ہی اساں چڑھینے آں تاں چکھ کے کہیں نہیں چڑھیندے۔ کنی پکݨ دے بعد پتہ لڳدے۔ مولوی جیلے آوے، اوکوں ݙتا چا۔ اے مجمع جیلے آ ویندے، پتہ بعد چلدے مولوی کون ہے۔ تاں اللہ دی پاک بارگاہ دعا پندے ہیں۔ احباب نے جس مقصد نال محفل دا اہتمام کیتا،